السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی 6 اپریل دوشنبے ءِ روچیں۔ درستاں چہ پیسر سرحال۔ تجربہ کار سرکار ءِ دعوی گوات ءِ میار، پنجاب سرکار ءِ نااہلی ءِ بارہ دہکان چست کناں، گندیم ءِ گہتریں کشار ءَ ہم دہکان وشی دات نہ کتگ۔ سعودی عرب پاکستان ءَ زرکاری ءِ واستہ باز جوانیں ملکے سرپد بی، اے تر و تاب دوئیں ملکانی نیام ءَ زرکاری ءَ شاہگان کنگ ءِ موہ و موقع داں۔ پاکستان ءَ معاشی تک ءَ محکم گندگ لوٹیں، سعودی وزیر ابراہیم بن یوسف ءِ پاک سعودی زرکاری کانفرنس ءَ تران۔ پاکستان ءَ دری اسپانسرڈ ناشرکاری ءِ دیمپانی ایں، ہندوستان انسانی حقانی ہلاپ ورزیاں بداریت و حریت راہشوناں رہا بکاں، دری کارانی وزیر اسحاق ڈار ءِ 15می اسلامی سروکی کانفرنس ءَ تران۔ کوئٹہ ءَ ناشرکارانی موبائل ءِ سرا ارش، پسہی کاروائی ءَ تحریک طالبان پاکستان ءِ چار ناشرکار مرگ ءِ دپار۔ غزہ ءَ ظلم و زوراکی ءِ ہلاپ ءَ زہرشانی، امریکی یونیورسٹیاں پد سوئٹزرلینڈ و آئرلینڈ ءِ یونیورسٹیاں ہم نودربر غزہ ءِ حق ءَ درکپتگ۔ ازلان شاہ ہاکی ٹورنامنٹ ءَ یکشلا دومی سوبمندی وتی نام ءَ کتگ، پاکستان ءَ کوریا 4-0 ءَ چہ پروش داتگ۔ پاکستان کرکٹ بورڈ ءِ چیئرمین ءِ ٹی20 ورلڈ کپ کٹگ ءِ سرا ہمک لیبی 1-1 لکھ ڈالر انعام دئیگ ءِ جار، امیت ایں کہ امبری لیبی پاکستان ءِ بیرک ءَ برز کناں۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ مریم نواز سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ پنجاب ءِ دہکان گندیم ءِ بمپر پیداوار ءِ جرم ءِ سزا ءَ ورگ ءَ آں۔ 1 کروڑ 74 لکھ ایکڑ زمین ءِ سرا گندیم ءِ کشوکیں دہکان و زمیندار جوانیں کشار ءِ سرا باز وش اتاں، بلے اے وشی مریم نواز سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ ہوادگ بوتگ۔ سرکار ءَ درآمد کتگیں گندیم ءِ بہانہ جوڑ کتگ و دہکاناں چہ گندیم بہا نہ زرتگ، تانکہ اڑانتی و زرکار دہکاناں لاچاری ءَ چہ نپس بزوراں۔ ملک ءِ درستاں چہ مزنیں صوبہ ءِ گورا گندیم ہریداری ءِ واستہ زرکار و جاہ نیست، گڑا ایشی ءَ چہ مزنیں نااہلی چے بوت کن؟ دہکان و زمینداراں مزن آمیدگساں چہ دزبندی کتگ کہ آ ایشی ءِ نوٹس ءَ بزوراں، مریم نواز و آئی ءِ کابینہ ءِ باسکاں توار بکناں، ایشی ءِ ہواری ءَ سیکیورٹی فورس ءَ ہم جست و پرس بکناں۔ دومی نیمگ ءَ بلوچستان ءَ 5 لکھ ٹن گندیم بہا زورگ ءِ واستہ رضامندی درشان کتگ و 5 ارب کلدار جاری کتگ۔ سعودی ولی عہد ءِ ہاسیں گشتن ءِ سرا سعودی عرب ءِ زرکارانی مزنیں ڈلے پاکستان ءَ سر بوتگ۔ سعودی عرب ءِ زرکارانی 50 باسکی ڈل پاکستان ءَ ٹیکنالوجی، توانائی، ہوابازی، تعمیرات، مائننگ و انسانی وسائل ءَ ہوار بازیں پڑاں زرکاری کاں۔ ڈل ءَ 30 کمپنیانی جاگیر ہوار آں۔ سعودی ڈل 10 ءَ چہ 15 ارب ڈالر زرکاری ءِ کولبند کاں۔ دوئیں ملکانی نیام ءَ ایوکا بزنس ٹو بزنس معاملات گیشگ باں۔ سعودی زرکاراں ریکوڈک، کانجنی، سولر و ونڈ پاور ءِ ہمراہی ءَ حلال گوشت ءِ منصوبہانی تہا ہم دلمانگی درشان کتگ۔ روڈ ٹو مکہ منصوبہ ءِ درچ ءَ سعودی ڈل کراچی و اسلام آباد ءِ بالی پٹانی تر و تاب کن۔ حج کنوکانی آسراتی ءِ واستہ اسلام آباد ءِ ہواری ءَ کراچی بالی پٹ ہم روڈ ٹو مکہ منصوبہ ءِ تہا ہوار کنگ بوتگ۔ سعودی امیگریشن ءِ 82 باسکی ڈل کراچی و اسلام آباد ءِ بالی پٹانی تہا وتی ہزمت ءَ پیلو کناں۔ 16,000 حج کنوک کراچی بالی پٹ ءَ چہ روانگ باں۔ اشانی امیگریشن ءِ واستہ سعودی کارمند تعینات باں، وہدے کہ 38 باسکی سعودی امیگریشن کارمند اسلام آباد ءَ تعینات کنگ باں کہ اودا چہ روڈ ٹو مکہ منصوبہ ءِ ردا 71 پرواز آپریٹ باں۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اسلامی سروکی کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ دری اسپانسرڈ ناشرکاری ءِ دیمپانی ایں، ہندوستانی راہشونانی روش دمگ ءِ واستہ ہترہ ایں۔ نائب مزن وزیر و دری کارانی وزیر اسحاق ڈار ءَ 15می اسلامی سروکی کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ ہندوستانی گچینکاریاں راہشونانی بیان مسلمان و دمگی استحکام ءِ واستہ ہترہ ایں۔ ہندوستان انسانی حقانی ہلاپ ورزیاں بداریت و حریت راہشوناں یلہ بداں۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ مقبوضہ جموں و کشمیر ءِ سرا او آئی سی ایکشن پلان ءِ سرا عمل کنائینگ کپی۔ غزہ ءَ زوتاں و ابید شرط جنگ بندی و پستگیں مردمانی واستہ بید اڑاند انسانی امداد ءَ سدکی جوڑ بکنت۔ ما اقوام متحدہ سلامتی کونسل ءِ غیر مستقل سیٹ ءِ امیتوار ایں۔ مارا او آئی سی ءِ تیوگیں باسک ملکانی فعالیں پلہ مرزی ءِ باور ایں۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ او آئی سی ءَ اقوام متحدہ ءَ گوں ہوار بوگ ءُ ناشرکاری ءَ چہ گرودار ءَ ہوار داعش خراسان ءُ ٹی ٹی پی ءِ وڑیں ناشرکار ٹولیانی ہلاسی ءِ واستہ یکجائی ءَ کار کنگ لوٹی۔ آئی ءَ اسلاموفوبیا ءُ مسلمانانی ہلاپ ءَ بدیں تب ءُ رویہ ایر جتگ ءُ گوشتگ کہ او آئی سی ءِ نیمگ ءَ چہ اسلاموفوبیا ءِ ہاسیں ربالکار ءِ دارگ ستا کرزیت۔ کوئٹہ ءَ ناشرکارانی موبائل ءِ سرا ارش، پسہی کاروائی ءَ تحریک طالبان پاکستان ءِ چار ناشرکار مرگ ءِ دپار بوتگ۔ کوئٹہ ءِ مشرقی بائی پاس ءَ پولیس موبائل ہمک روچی گشت ءَ بوتگ، وہدے موبائل سبی روڈ ءَ سر بوتگ گڑا چار ناشرکاراں پولیس موبائل ءِ سرا تیرگواری بنا کتگ۔ پولیس ءِ ورناہاں تمردی ءُ دلیری ءِ درشانی کتگ ءُ پسہی کاروائی کتگ۔ ایشی ءِ آسرا یک ناشرکارے مرگ ءِ دپار ءُ سئے جستگ ءُ کلی زرین ءِ یک ماڑی ءِ تہا پترتگاں۔ سی ٹی ڈی ءُ پولیس ءِ مزنیں نفری ءَ ماڑی انگر کتگ ءُ اے نیام ءَ دو نیمگی تیرگواری ءِ آسرا ناشرکار جنگ بوتگاں۔ اودا بنو تھانہ ءِ سرا پولیس ءَ ناشرکارانی ارش بے سوب جوڑ کتگ۔ پولیس ءِ وہد ءِ سرا کاروائی ءَ چہ ناشرکار تچگ ءَ لاچار بوتگاں۔ چیزے روچ ساری ناشرکاراں چوکی کنگریلا ہم نشانگ جوڑ کتگ۔ امریکی یونیورسٹیاں پد سوئٹزرلینڈ ءُ آئرلینڈ ءِ یونیورسٹیاں ہم نودربر غزہ ءَ ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ زہرشانیاں ہوار بوتگاں۔ سوئٹزرلینڈ ءِ ٹرینیٹی کالج ڈبلن ءُ لوزان یونیورسٹی ءِ نودربراں کلاس معطل داشتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ آں۔ ٹرینیٹی کالج ڈبلن ءِ نودربراں کیمپ جتگ ءُ زہرشانی درشان کتگ، وہدے کہ آئرلینڈ ءَ بک آف کیلز ءِ نمائش بند کنگ بوتگ کہ آ سول ءُ سوادیانی دلگوشی ءِ بنجاہ بوتگ۔ زہرشانی کنوک ٹرینیٹی کالج ڈبلن ءَ چہ اسرائیل ءَ گوں وانگ ءُ زانگ شریداری ہلاس کنگ ءُ اسرائیل ءَ گوں ہمگرنچیں کمپنیانی تہا زرکاری بند کنگ ءِ لوٹ کنگ ءَ آں۔ آہاں گوشتگ کہ غزہ جنگ ءِ دارگ ءِ واستہ سرکارانی سرا پریشر دئیگ ءِ واستہ سرجمیں دنیا ءَ جہانی جنز بندات کنگ بوتگ، بلے ہچ وڑیں پیشرفتے بوہگ ءَ نہ اِنت۔ بی جے پی ءِ گچینکاریاں چہ ساری یک دگہ سیاسی ڈرامہ ئے۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فضائیہ ءِ قافلہ ءِ سرا مبینہ ارش، یک کارندہ بیران ءُ چار ٹپی بوتگ۔ پنجاب ءِ سروزیر چرنجیت سنگھ ءَ ہندوستانی فضائیہ ءِ قافلہ ءِ سرا ارش لوک سبھا گچینکاریانی واستہ بی جے پی ءِ سیاسی ڈرامہ قرار داتگ۔ پیسریگیں سروزیر ءَ گوشتگ کہ اے درست ناشرکاری ارش نیاں، سیاسی رپک ءُ ہنراں۔ ہندوستانی حکام ءِ ردا ارشکاراں امریکی ساختہ سلاہ ہم کارمرز کتگ۔ ارش ءَ پد پونچھ سیکٹر ءَ قبضہ گیر ہندوستانی فوج ءِ سرچ آپریشن ءِ نیام ءَ بازیں کشمیری دزگیر کنگ بوتگاں۔ ہندوستانی رسانکدر ءِ ردا ارش پونچھ سیکٹر ءِ کوہی کشک بوتگ کہ اودا سلاہ بندیں مردماں قافلہ ءَ ہواریں گاڑیانی سرا تیرگواری کتگ ءُ ارزانی ءَ جنگل ءِ نیمگ ءَ جستگاں۔ بیران ءُ ٹپی کارندہانی سیادی چہ فضائیہ ءَ اِنت۔ برازیل ءَ ہارا تباہی شنگ کتگ، 78 مردم بیران ءُ 1,20,000 بے لوگ بوتگاں۔ برازیل ءِ زرباری دمگاں ترندیں ہورگواری ءِ سبب ءَ ہارا تباہی شنگ کتگ۔ زرباری صوبہ درستاں چہ گیش اثرمند بوتگ کہ اودا ہار ءِ سبب ءَ 78 مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ ہارا بازیں ماڑی ءُ سرکاری مڈی تاوان بار کتگ۔ برازیل ءِ صدر ءَ وتی کابینہ ءِ باسکانی ہواری ءَ اثرمندیں دمگانی تر ءُ تاب کتگ ءُ کمکی کار چارتگ۔ آئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار دگانی بحالی ءُ بندگ ءَ جوانی ءَ کمک کنگ بیت۔ صوبہ ءِ سرکار تاوان ءِ چار ءُ ٹپاس ءَ کنت ءُ رپورٹ جوڑ بہ کنت۔ اثرمندانی بحالی مئے اولی ترجیح اِنت۔ پاکستان ءَ کوریا پروش داتگ ءُ ازلان شاہ ہاکی ٹورنامنٹ ءَ یکشلا دومی سوبمندی وتی نام ءَ کتگ۔ ایپو ءَ لیب کتگیں میچ ءَ قومی ہاکی ٹیم ءَ کوریا یک نیمگی مقابلہ ءَ 4-0 ءَ چہ پروش داتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ چہ اولی گول حنان شاہد ءَ لیب ءِ سیمی منٹ ءَ داتگ۔ دومی کوارٹر ءَ قومی ٹیم ءَ دگہ دو گول داتگ ءُ میچ ءِ تہا وتی پوزیشن مھکم کتگ۔ ارشد لیاقت ءَ گوازی ءِ 20می منٹ ءَ ءُ غضنفر علی ءَ 27می منٹ ءَ گول داتگ۔ سیمی کوارٹر ءَ یک ٹیمے ءَ ہم گول دات نہ کتگ۔ سفیان خان ءَ گوازی ءِ 50می منٹ ءَ پاکستان ءِ نیمگ ءَ چہ چارمی گول اسکور کتگ۔ ایونٹ ءَ پاکستان ءَ وتی اولی گوازی ءَ مہماندار ملائیشیا 4 ءِ مقابلہ ءَ 5 گول ءَ چہ پروش داتگ ات۔ قومی ٹیم وتی سیمی گوازی ءَ باندا جاپان ءِ ہلاپ ءَ لیب کنت۔ پاکستان وتی چارمی گوازی ءَ 8 مئی ءَ کینیڈا ءَ گوں، وہدے کہ پنچمی ءُ گڈی گوازی ءَ 10 مئی ءَ نیوزی لینڈ ءِ ہلاپ ءَ لیب کنت۔ پاکستان کرکٹ بورڈ ءِ چیئرمین ءَ قومی ٹیم دیمے ٹی20 ورلڈ کپ کٹگ ءِ سرا ہمک لیبی 1، 1 لکھ ڈالر انعام دئیگ ءِ جار جتگ۔ پی سی بی ءِ چیئرمین محسن نقوی قومی لیبیانی دلبڈی ءِ واستہ قذافی اسٹیڈیم ءَ سر بوتگ کہ اودا آئی ءَ لیبی ءُ آفیشلزاں گوں گند ءُ نند کتگ۔ محسن نقوی ءَ لیبیاں گوں لیب ءِ گامگیج ءِ سرا تفصیلی گپ ءُ تران کتگ۔ اے نیام ءَ محسن نقوی ءَ ٹی20 ورلڈ کپ کٹگ ءِ سرا ہمک لیبی ءِ واستہ 1، 1 لکھ ڈالر دئیگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ کٹگ ءِ دیم ءَ اے انعام ہچ ارزشت ءُ بستار نہ داری۔ امیت اِنت کہ شما امبری پاکستان ءِ بیرک ءَ برز کن ات ءُ بیدے پریشر ءَ لیب بہ کن ات۔ ٹی20 ورلڈ کپ اولی جون ءَ چہ 29 جون ءَ داں امریکہ ءِ سئے ءُ ویسٹ انڈیز ءِ شش ہنداں لیب کنگ بیت۔ امریکہ ءِ گرینڈ پریری اسٹیڈیم ءَ اے ٹورنامنٹ بندات بیت۔ ٹورنامنٹ ءَ 20 ٹیم 55 میچ لیب کناں، بازیں ٹیماں وتی اسکواڈ ءِ جار جتگ۔ پاکستانی زالبول کوہ پیما نائلہ کیانی ءَ یک دگہ اعزازے گپتگ۔ نائلہ کیانی ءَ 8485 میٹر ءِ دنیا ءِ پنچمی برزتریں کوہ مکالو سر کتگ۔ نائلہ کیانی پاکستان ءِ راجدپتر ءَ 8000 میٹر ءِ 11 کوہ سر کنوکیں اولی زالبول جوڑ بوتگ۔ آئی ءَ مرچی سہب ءَ نیپال ءِ مکالو کوہ ءِ سرا سر کپتگ ءُ راجدپتری سنگ میلے گپتگ۔ آئی ءَ ہندی وہد ءُ پاس ءِ ردا سہب ءِ ساعت 9 بج 35 منٹ ءَ مکالو سر کتگ۔ نیپال ءَ برجاہیں ساؤتھ ایشین روپ اسکیپنگ چیمپئن شپ ءَ پاکستانی روپ اسکیپراں انڈر 10 ءُ انڈر 13 کیٹیگری ءِ مقابلہ آں ہندوستان پروش داتگ ءُ اولی پوزیشن گپتگ۔ انڈر 10 ءَ معاویہ سعیدہ ءُ انڈر 13 ءَ محمد حسین ءَ گولڈ میڈلز کٹتگ۔ ہندوستان ءَ دومی ءُ نیپال ءَ سیمی پوزیشن گپتگ۔ پاکستان ءَ ایونٹ ءِ اولی روچ ءَ دو گولڈ میڈل ءُ چار سلور میڈل کٹتگ۔ محمد حسین ءُ معاویہ سعیدہ ایونٹ ءَ سلور میڈلز ہم کٹتگ۔ سعیدہ وریشہ ءَ انڈر 13 فری اسٹائل اسپیڈ ءُ اینڈیورنس ایونٹ ءَ سلور میڈل کٹتگ۔ اش ات انوگیں حال۔ پہ گیشیں حالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔